ہوسی۔ ولا دعاویں نال ٹردا رہندے، دعاویں نال نہیں ٹردا، بندے دے پتر بݨسوں تے ٹرسوں۔ ہیں ڳالھوں سدھے کرݨ کیتے اسلام اے نہیں فرمایا صرف مولوی سدھی ڳالھ کرو تے مولوی سدھے تھیوو۔ نہ، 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 نہ۔ سدھا تیں میں سارے تھیوݨے تے تیݙے میݙے اتے فرض ہے، اساں ہک ٻئے کوں سدھا ضرور کر، ضرور کر، ضرور کر، ضرور کر، ضرور کر، ضرور کر۔ حدیث شریف وچ مسلماناں دے ماحول معاشرے دی مثال ایویں ہے جیویں ٻیڑی کشتی ہوندی ہے۔ جدوں ٻیڑی اچ ٻہسو تے ایمانداری نال ݙس ہݨ، میں ہک پھٹا چھکاں اپݨا، اپݨے پاسے والا پھٹا چھکاں ٻیڑی دا، تے تساں آکھو سئیں تساکوں کیا تھیندا پئے، او تے اپݨا پھٹا پیا چھکیندے۔ ابا پاݨی اپݨا پھٹا نہیں ݙیندا، او جیندا پھٹا چیسے وڑیا ہوسی، سارے ٹوکے ویسے۔ ہݨ اتھاں ٻیڑی دا پور چپ نہ ٻہسی۔ بھئی بابا، او تے اپݨے پاسے والا پھٹا پیا چھکیندے، ٻݙے ترے ہوندی مرضی، تساں تے ٻیٹھے رہسو۔ اتھاں تساں ساریں دی دھاڑ نکل ویندی، آئے وا پھٹا پیا چھکیندے۔ اتھاں ہک پھٹا پیا چھکیندے، ساریں دی دھاڑ نکل ڳئی ہے۔ او ہک پھٹا جو چیسیں، اتھاؤں پاݨی ورسی، سارا پور ٻݙیا ویسی۔ ایویں ماحول معاشرہ ہے۔ بے وقوف، او اے نہ آکھو گناہ پیا کریندے، ہوندا گناہ ہوندے نال، ہوندی بدی ہوندے نال۔ بے وقوف، او جݙوں گناہ متاں سمجھے گناہ ہک کریندے، پچھوں گناہ دی چھل ہے، شیطان ہے، دنیا ہے، نفس ہے۔ اتھوں جݙوں اے نامراد پھٹا چھک تے برائی وڑیندے، پچھے پورے ماحول معاشرے کوں برائی تباہ کر ݙیندی ہے۔ ہیں ڳالھوں اسلام فرمیندے، اے نہ آکھو او برا ہے، ہوندی قبر ہوندے نال۔ نہ، نہ، اے بے وقوفو، نہ قبراں کلھے ہن، نہ گھر کلھے ہن، اتھاں ہی کٹھے سے، اتھاں ہی کٹھے سے۔ کٹھے سے، کٹھے سے، کٹھے سے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ نہ جیندے کلھے سے، نہ موئے کلھے سے۔ جے موئے کلھے سے تے جدوں اللہ دا فقیر قبرستان وچ آوے، سارے موئے کیوں سوکھے تھی ویندن؟ آخر نیکیں دے اثرات ہن کائنا؟ او پیر فقیر جو مرن، ہݨ چشتیاں شریف خواجہ نور محمد مہاروی رحمت اللہ علیہ دا جیڑھا قبرستان شریف ہے، 4 میلیں وچ ہے۔ او کیوں ہے؟ ہر کہیں دا عقیدہ ہے کہ سئیاں جیڑھا مردہ سئیں دے نال دفنیسی، سئیں دے صدقے ہوندے اتے وی رحمت تھیسی۔ تو جیندے اور موئے ݙوہیں دے اثرات ہن۔ اگر فقیر قبرستان وچ ونڄے تے جھلے او موئے سوکھے تھی ویندن، جے فقیر معاشرے وچ ٻیٹھے ہوون تے معاشرہ کیویں سوکھا نہ ہوسی؟ اے نبییں ولییں دے صدقے جیندے وی سوکھے تھی ویندن تے موئے وی۔ اچھا، ایمانداری نال سݨ، کوئی تھاݨے دار مر ونڄے، تساں موئے پریسو اوندے نیڑے؟ پٹواری مرے، کوئی ایم این اے مرے، تھاݨے دار مرے، کوئی بینکار مرے، کوئی سود خور مرے، کوئی فنکار مرے، کوئی میراثی دول آلا مرے، موئے پریسو نیڑے؟ جو جیویں سئیں دا مکالا ہے، ساݙے موئے دا ایویں تھیوے۔ اے کیا راز ہے؟ اݙو دا دوسے تھاݨے دار وݙا نیک ہے، جے نیک ہے تے پورو ݙیکھو، جیڑھا جیندے کوں اوکھا کیتی کھڑے، موئے کوں سوکھا کریسی۔ اساں دعویٰ کریندوں، اساں اہل ایمان، اہل سنت والجماعت دعویٰ ٻیٹھے کریندوں کہ الحمدللہ ساݙے پیغمبر دے پیر جے جیندے وچ ہوسن تے جیندے سوکھے ہوسن، جے موئے وچ ویسن تے موئے وی سوکھے ہوسن۔ تے میں پچھدا سکول آلیں کولوں، بھئی تہاݙے تھاݨے، اسمبلی، کچہریاں، انگریز، سائنسدان، master, pass over, doctor, scholar, Europe دے جتنی شیاطین ہن سارے کٹھے کر گھنو، انہاں نال کݙہیں اپݨے موئے نہ پریسو۔ ایندا مطلب نکلیا صرف دین اسلام دین حق ہے، اور ہیندے وچ رہوݨ والے انبیاء اور اولیاء اصحاب حق ہن، او جنہیں دے صدقے جیندے کوں وی سوکھ ہے تے موئے کوں وی سوکھ ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ سبحان اللہ۔ تساں ایویں چا کرو، ونڄو اپݨے موئے نیرو، تھاݨے دار مرے اوندی قبر لبھ تے پورو۔ موئے پورو ݙے، کیوں نہیں وے پوریندے؟ صدقے ونڄاں، آخر اے تے علماء ہن، سکولیں چوں پڑھدن، العلم نور وچوں نکلدے ٻہوں بزرگ۔ ایݙے کیوں نہیں وے پریندے؟ کیا اے علماء نہیں شودے؟ صدقے ونڄاں۔ اے تے جیندے ݙردے ودے ہوندے، وے مرنے سائیکل موٹر ہی چھ اڳوں نار کھڑی۔ جیندے موڑ کٹوائی ودن تے جی قبر توں بعد جنت وچ وی ویندے۔ غرض ہے کہ سنی مسلمانو، اے ماحول معاشرہ ہک ٻیڑی ہے۔ ایندے وچ اے نہ آکھو، او اپݨا پاسے دا پھٹا پیا چھکیندے، ٻݙسی تے آپ ٻݙسی، ساݙا کجھ نہیں تھیوݨا۔ غلط ڳالھ ہے، بالکل غلط ڳالھ ہے۔ ماحول معاشرے دے انسان ہک ٻئے نال جڑے ہوئے ہن۔ کیویں جڑے ہن؟ ہݨ سݨ۔ ہک بندہ برائی پیا کریندے، میں چپ کیتی ٻیٹھاں۔ اگر میݙے اندر دینی غیرت ہوندی، میں چپ کراں؟ کوئی بندہ میݙی جیب وچوں پیسے کڈھے، دھاڑ پٹو کر ݙینا کائنا؟ شروع کر ݙینا۔ اے ڳالھ ہے۔ دولت دا ساکوں خیال ہے، ہیں ڳالھوں دھاڑ پٹو کر ݙینا۔ لیکن عورت دے غیرت دا خیال کوئی نہیں، بھاویں چٹ دے تے دھارا کجھ پیا تھیندے، کوئی نہیں دھاڑ کریندا۔ غیرت ہووے تے دھاڑ نکلدی ہے، کݙی موئے کوں روندا ݙٹھے وے؟ تو ہݨ کیا تھیا؟ جݙوں توں گناہ پیا کریندی، میں چپ کیتی ٻیٹھاں۔ میݙے منہ they what نہیں آیا۔ ایندا مطلب ہے، میں اگر تیݙا خیر خواہ ہوواں، میݙے اندر انسانیت ہووے ہا، تو تیݙے گھر کوں بھا لڳے تے میں ایویں ٻیٹھا رہواں تے ہر کوئی آکھسی، یار، اے انسان نہیں، حیوان ہے۔ گھر کوں بھا لڳ ڳئی ہے، اے نال نہیں ٻیٹھا، نہ دھاڑ کڈھی اس، نہ پاݨی چاتس۔ او جھلیو، بھا لڳ ونڄے تے گھر سڑ ویندن، جیڑھے دل کوں گناہ ساڑ ݙیوے، ݙوہیں جہانوں رل ویندا ہے۔ تے جݙوں مومن مسلمان گناہ پیا کریندے، میں چپ پیا کرینداں، سب توں پہلے میݙے اندروں انسانیت نکل ڳئی، کیونکہ او انسان ہے۔ اگر اوندے گھر وٹھواں نانگ وڑ ونڄے ہا، میں چپ کر ٻاہواں ہا، تے میݙے دشمناں اگر برائی گناہ کریندا پئے، میݙا حق بݨدا ہے۔ اگر انسانیت ہے تو انسانیت دے ناطے میں اوکوں گناہ توں روکاں۔ اگر میݙے اندر ایمان ہے تو ایمان اچ نسبت خداوندی ہے۔ اگر میں اوکوں خدا دی مخلوق سمجھاں ہا، ولا وی گناہ توں روکاں ہا۔ اگر میݙے اندر نسبت رسول ہووے ہا، کیونکہ امتی رسول دا، میں ولا وی اوکوں گناہ توں روکاں ہا۔ ہک نسبت خدا، ݙوجھی نسبت محمد رسول اللہ، تیجھی نسبت آدمیت ہے۔ اے ترے نسبتاں اگر میݙے اندر زندہ ہوون ہا، کݙہیں میں مومن انسان دا گناہ برداشت نہ کراں ہا۔ اوندا مطلب نکلیا، او گناہ کریندا پئے، اس توں وݙا میں گناہ گار میں ٻیٹھاں، جیڑھا چپ کیتی ٻیٹھاں۔ میں خدا دی نسبت ہی مکا ݙتے، رسول دی وی، آدمیت آلی وی۔ تے جھلیو، بندہ ہناں ترے نسبتیں نال بݨدے۔ بندہ ہناں ترے نسبتیں نال بݨدے۔ آخر توں خدا دی مخلوق ہیں کہ نہیں؟ توں حضرت آدم دا پتر ہیں کہ نہیں؟ توں رسول اللہ دا امتی ہیں کہ نہیں؟ اے ترے نسبتاں سب توں وݙیاں ہن۔ جیڑھی قوم ماحول معاشرے وچ اے ترے نسبتاں ختم تھی ونڄن، نہ خدا دی خلقت کوں ݙیکھو، نہ رسول دی امت ݙیکھو، نہ آدم دی آدمیت ݙیکھو، او ماحول معاشرہ بدترین از حیوانات ہوندے، بدترین معاشرہ ہے سنی مسلمانو۔ اگر او گناہ پیا کریندے تو ایندا مطلب میݙے اندر انسانیت وی گھٹ ڳئی ہے، ایمان وی گھٹ ڳئے، آدمیت وی گھٹ ڳئی ہے۔ اوندا گناہ میݙے باطن دا امتحان ہا کہ اگر میݙے اندر انسانیت ہوندی، میں دھاڑ کراں ہا، اگر میݙے اندر حب رسول ہوندی تے میں ضرور روکاں ہا، اگر میݙے اندر خدا دی نسبت ملحوظ ہوندی تے میں کراں ہا۔ او جھلیا، او گناہ پیا کریندے، تیݙے ضمیر دا امتحان پیا کریندے۔ تیݙے ضمیر دا امتحان پیا کریندا ہے۔ تے ہݨ چپ، روایت اچ آندے۔ ہک بنی اسرائیل دا فقیر کوٹھے تے چڑھیا کھڑے، پتر اوندے تلے گناہ کیتے، پیو فقیر ہے، اونکوں غیرت نہیں آئی، ڈھٹھا جو ٻانہہ ترٹ پئی ہے۔ آواز آئی ہے۔ تیݙے اندر ساݙی غیرت ہووے ہا تے پتر تیݙا گناہ کیتے، توں چپ کر کھڑے۔ تیݙی ٻانہہ ترٹی ہے، تیکوں ہی بے غیرتی دی سزا ملی ہے۔ بے غیرتی دی سزا ملی ہے۔ بنی اسرائیل دے اللہ تعالیٰ نے فرشتہ بھیجا کہ فلانی قوم دے اتنی بندے غرق کر ݙیو۔ اللہ فرعون آ کیتا، اللہ سئیاں سارے نیک تے شریف بندے ہن، عبادت گزار ہن۔ تے انہاں کوں کیوں غرق کروں؟ چلو گناہگاریں توں کروں۔ اللہ سئیں فرمایا، اے اڳلے گناہ کریندے ہن تے میݙی نافرمانی تے غیرت نہ کریندے ہن۔ انہاں نیکیں کوں پہلے چاؤ، انہاں بریں کوں بعد چوائے۔ نیکیں کوں پہلے، بریں کوں بعد چواہے، کہ جݙوں اے برے گناہ کریندن، انہیں نیکیں کوں غیرت نہ آندی ہے۔ اڄ ایہو تیݙا میݙا حال ہے۔ ہیں ڳالھوں نیک برے سارے وچ کیوں رگڑے ویندے سے، سارے ویلݨے کیوں پئے ویندے سے کہ برا برائی کریندے، جینکوں نمازی آہدے سے، اونکوں کیا ہݨ تعریف کیتی کریندے سے، تباہی جو تھی ڳئی۔ سی فلانا مولوی صاحب وݙا نیک ہے، کیوں آکھے سے، کہیں کوں چپ ہے، کہیں کوں کجھ نہیں آہدا۔ سی فلانا پیر وݙا چنڳا پیر ہے، کیوں کہیں کوں کجھ نہیں آہدا۔ او میں کہیا موت پوی، کتا حویلی اچ رکھو تے نہ بھونکے تے آہدن لوسی یا چھتا تھی ڳئے۔ تے پیر تے عالم چپ کیتی ٻیٹھن، موقع تے نی پئے ٻلیندے تے ولا لوسی کتے توں ہی گھٹ ڳئے۔ گھٹ ڳئے، گھٹ ڳئے، گھٹ ڳئے، گھٹ ڳئے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ۔ نامرادا، کتا ہووے راکھی دا، تے گھر اچ کوئی وڑے کھڑکا تھی پووے ٻلی دا، کتا اتھائیں بھونک بھونک دے اتے چھت پاڳل تھیا کھڑا ہوندے۔ تے جھلیا جے تیݙے میݙے مولوی پیر راکھی آلے ہوندے نا، تے توں میں اڄ ایہے تک نہ ویندے۔ سبحان اللہ۔ تو میݙا سئیں، اے تائیں میں ہک ٻئے کوں رل تے بچاوݨے۔ امر بالمعروف نہی عن المنکر متاں سمجھیں، اے وعظ تے تقریر مولویں دا فرض ہے۔ نا نا، ہک تبلیغ تیݙا خود تیݙے اتے فرض ہے۔ تیݙے اتے۔ ول تیݙے اتے فرض ہے اپݨے گھر والیں کوں ݙیکھ۔ ول تیݙا فرض ہے اپݨے ہمسائیں کوں ݙیکھ۔ او جتنا علم ہے، جتنی طاقت ہے، اتنا تے روکو۔ اتنا تے روکو۔ ہݨ روکݨ دی کیا، روکݨ دی بجائے نال ہی رل ٻہندے سے۔ مولوی شودے چپ کر ٻہندے، انہیں کوں پتہ جو ٻلیوسے تے تنخواہ ڳئی۔ مسیت وچ چھٹی تھی ڳئی، ہیں ڳالھوں شودے ساݙے نال ہم آواز ہن۔ او ساݙے توں ہتھوں 2 فٹ اڳوں ودے وہندن۔ انہیں کوں پتہ بھئی روٹی تے گھنے قوم توں، خدا تے نہیں ݙیندا، لوگ ݙیندن۔ جݙوں لوگ ݙیندن، لوگیں دی مننی پوسی۔ تے ہمیشہ اے تاریخ اچ لڳا ہوندے بھئی ہمیشہ ڈھیر لوگ شیطان نال ہن تے تھوڑے رحمان نال ہن۔ بے شک، بے شک، بے شک۔ تو ماحول معاشرے وچ جݙوں ڈھیر لوگیں نال ملاں کھڑے روٹی ڈھیر لیندن، تے ملاں جیڑھا وعظ تبلیغ دین نصیحت ڳالھ کریسی کائنا، کریسی سہی، تے نماز دی فضیلت بیان کریسی، روزے دی فضیلت بیان کریسی، او موت پوی۔ حکیم دا کم ہے، جیڑھی شے گھٹ ڳئی ہے، اونکوں ودھاوے، جیڑھی ودھ ڳئی ہے، اونکوں گھٹاوے۔ ایہا اصلاح ہوندی ہے، ہیویں ہی کوئی اصلاح سݙیندن۔ تو اساں ماحول معاشرے والے پاسوں تو ڳالھ تھیندی پئی ہے نکاح دی۔ تو کیا ہوسا؟ ہݨ ݙیکھو، جݙوں تساں نکاح دے وچ ایمان کوں اڳوں رکھیسو، عقیدہ اہل سنت والجماعت کوں اڳوں رکھیسو، پچھ ڳچھ کریسو، بابا سنی ہیں یا غیر سنی ہیں؟ ولا دعاویں نال ٹردا رہندے، دعاویں نال نہیں ٹردا، بندے دے پتر بݨسوں تے ٹرسوں۔ ہیں ڳالھوں سدھے کرݨ کیتے اسلام اے نہیں فرمایا صرف مولوی سدھی ڳالھ کرو تے مولوی سدھے تھیوو۔